ڀلجي وڃڻ واري ڳالهيون ياد آهن، هن ڪري ئي ته زندگي ۾ وواد آهن. زندگي آسان نه هوندي آهي، هن کي آسان ٺاهڻو پوندو آهي، ڪجهه نظر انداز ڪري ته ڪجهه برداشت ڪري. زندگي کي آسان ٺاهڻ جو سڀنين کان سٺو طريقو آهي ڪڏهن معاف ڪري ڇڏو ۽ ڪڏهن معافي گهري ڇڏو. ۽ اڪثر جيڪي زندگي ۾ جهڪي ويندا آهن هو بزدل نه هوندا آهن پر هنن ۾ رشتو نڀائڻ جو هنر هوندو آهي. ۽ صحيح وقت تي پيتل ڪڙوا ڍڪ گهڻي دفعا زندگي مٺي ڪري ڇڏندا آهن. ۽ کل کلائيندي زندگي به پنهنجو پاڻيهي جڏهن ٻين جي غم ۾ شامل ٿيڻ سکي ويندا. ۽ زندگي ۾ ڪجهه به حاصل ڪرڻ لاء جيڪو به رستو اپنايو بس ايترو ڌيان رکجو ڪي هن رستي ۾ ڪنهن جو دل نه ٽٽي پئي. زندگي ۾ جيڪو به اسان ٻين کي ڏيندا آهيون موٽي ڪري اهو ئي واپس ايندو آهي پوء چاهي هو عزت هجي يا ڇل. ڪڏهن ڪجهه کٽي ڪري ڪڏهن ڪجهه گم ڪري بس خوش رهڻو هوندو آهي زندگي هڪ سمجهوتي کان سواء ٻيو آهي ئي ڇا. زندگي ته ڏاڍي هلڪي هوندي آهي، بوجهه ته بس خواهشن جو هوندو آهي. زندگي جي امتحان ۾ نمبر نه ملندا آهن، بس جڏهن ٻين جي دل ۾ پنهنجي جڳهه ٺاهي ڇڏيو ته سمجهو پاس ٿي ويا. زندگي ۾ جيڪو خوش آهي، اهو ئي ٻين کي خوش رکي سگهي ٿو. زندگي ۾ تان جيتري محنت ڪندا قسمت تان جو اوترو ئي وڌيڪ ساٿ ڏيندي. ۽ زندگي ۾ جيڪي شيون آساني سان ملنديون آهن هو وڌيڪ ڏينهن نه هلنديون آهن ۽ جيڪي شيون وڌيڪ ڏينهن هلنديون آهن هو آساني سان نه ملنديون آهن. اگر توهان ۾ اهنڪار آهي ۽ توهان کي غصو ايندو آهي ته توهان کي پنهنجي زندگي ۾ ٻئي ڪنهن دشمن جي ضرورت ئي ڪانهي. ۽ زندگي ۾ توهان جو سڀني کان سٺو دوست توهان جي صحت آهي جنهن ڏينهن هو توهان سان رسي ويو انسان هر رشتي تي بوجهه ٺهي ويندو آهي ۽ زندگي ۾ توهان کان سواء ٻيو ڪير به ڪانهي جو توهان کي خوش رکي سگهي ٿو ته هميشه خوش رهو خوش رکو کلندا رهو کلائيندا رهو ڪڏهن پنهنجي لاء ڪڏهن پنهنجن جي لاء جئي جهوليلال.